ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاندا دېھقان چارۋىچىلارغا ئاتالمىش ياردەم پۇلى تارقاتماقتا. خىتاي چەت ئەلدە تۇرۇپ، خىتايدىن پېنسىيە مائاشى ئېلىۋاتقانلارنى تەكشۈرۈش خىزمىتىنى باشلىغان. شەرقىي تۈركىستاندا غايىب بولغانلارنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى تىك توك فىلىملىرىدا ئەھۋالنى ئاشكارىلىماقتا. ئۇيغۇرلار بىلەن تىبەتلەر خوڭكوڭلۇقلارنى قوللاش نامايىشى ئۆتكۈزدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق چارۋىچىلىق نازارىتى يېقىندا دېھقان چارۋىچىلارغا ياردەم پۇلى تارقىتىش ۋە مۇكاپاتلاش سىياسىتىنى يولغا قويۇش لايىھەسىنى ئېلان قىلىپ، دېھقانلارغا ئاتالمىش ياردەم پۇلى تارقاتقان. شىنجاڭ گېزىتىنىڭ 28-ئاۋغۇستتىكى ئالاقىدار خەۋىرىدە دېيىلىشىچە، مەزكۇر لايىھە بويىچە تارقىتىلغان ياردەم پۇلى بېرىلگەن تېرىلغۇ يەرنىڭ ئومۇمىي كۆلىمى 691 مىليون مو، تارقىتىلغان ئومۇمىي ياردەم مۇكاپات سوممىسى 2 مىليارد 477 مىليون 250 مىڭ يۈەن بولغان. خىتاي ھۆكۈمىتى ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى يايلاقلاردا چارۋىچىلارنىڭ چارۋىچىلىق بىلەن شۇغۇللىنىشى چەكلەنگەن رايونلارنى تەسىس قىلغان بولۇپ، بۇ يەرلەرنىڭ جەمئىي كۆلىمى 150 مىليون 100 مىڭ مو يەر ئىكەن. بۇنىڭ ئىچىدىكى 5 مىليون 100 مىڭ مو يەر سۇ بايلىقىنى ساقلاش ۋە تەبىئىي قوغداش بويىچە چارۋىچىلىق قىلىش چەكلەنگەن بولۇپ، چارۋىچىلارغا ھەر مو يەر ئۈچۈن 50 يۈەن تولۇقلىما بەرگەن. ئۈرۈمچى شەھەرلىك خەلق ھۆكۈمىتى تورىدا تارقىتىلغان جىددىي ئۇقتۇرۇشتا، ئۈرۈمچىدىكى ھەرقايسى ئىدارە ئورگاندىن دەم ئېلىش چىققان كىشىلەرنىڭ تۇرۇشلۇق تەۋەلىك رايونىغا ئاساسلىق ئەھۋالىنى تەكشۈرۈپ بېكىتىش خىزمىتى ئۈچۈن ئۇچۇرىنى بەرمىگەنلەر ئاينىڭ ئاخىرىدىن باشلاپ پېنسىيە مائاشىغا تەسىر قىلىدىغانلىقى توغرىلىق ئۇقتۇرۇش چىقىرىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىجتىمائىي پاراۋانلىق باشقۇرۇش تارماقلىرىنىڭ بىر تۇتاش ئورۇنلاشتۇرۇشى بىلەن دەم ئېلىشقا چىققانلارنىڭ ئاساسلىق ئەھۋالىنى تەكشۈرۈپ بېكىتىش خىزمىتى بۇ يىل 1-ئىيۇندىن تارتىپ ئۈرۈمچىدىكى ھەرقايسى مەھەللە باشقۇرۇش كومىتېتلىرىدا بىر تۇتاش باشلانغانلىقىنى، تەكشۈرۈپ بېكىتىشنىڭ ئاخىرقى مۆھلىتىنىڭ 31-ئىيۇنغىچە ئىكەنلىكى بىلدۈرۈلگەن. خىتاي ھۆكۈمىتى ئاساسلىق تەكشۈرۈپ بېكىتىش خىزمىتىنى چەت ئەلگە چىقىپ ئولتۇراقلىشىپ قالغان پېنسىيونېرلارنىڭ ئەھۋالىنى ئېنىقلاش مەقسەت قىلغان بولۇپ، ئۇقتۇرۇشنىڭ ئاخىرىدا چەت ئەلگە كۆچۈپ چىقىپ ياشاۋاتقان پېنسىيونېرلارنىڭ بېكىتىلگەن مۆھلەت ئىچىدە تەكشۈرۈش خىزمىتىگە قاتناشمىغانلىرىنىڭ پېنسىيە مائاشىنىڭ كېيىنكى ئايدىن باشلاپ توختىتىدىغانلىقىنى ئۇقتۇرغان. مەلۇم بولۇشىچە، خىتاي ھۆكۈمىتىنىڭ چەت ئەللەردىكى ئۇيغۇرلارغا قاراتقان تەكشۈرۈش، ھەتتا نازارەت ھەرىكەتلىرىنى لاگېرلارنى قۇرغاندىن بۇيان يەنىمۇ ئىلگىرىلەپ كۈچەيتكەن بولۇپ، 2017-يىلى ۋە 2018-يىللىرى چەت ئەلگە چىقىپ كەتكەن پېنسىيەدىكى ئۇيغۇرلار ۋە باشقىلارنىڭ قايتىپ كېلىپ، پېنسىيە رەسمىيەتلىرىنى تولۇقلاپ ئۆتۈشىگە دائىر ئۇقتۇرۇشلارنىمۇ تارقاتقان. لېكىن چەت ئەلدىن شەرقىي تۈركىستانغا قايتقان ئۇيغۇرلارنىڭ شۇ كەتكەنچە پاسپورتى تارتىۋېلىنىپ، لاگېرلارغا قامالغانلىقى ئوتتۇرىغا چىقماقتا. خىتاي ھۆكۈمىتى ئىزچىل لاگېرلارنىڭ مەۋجۇتلۇقىنى ئىنكار قىلىپ، دۇنيانى ئالداپ كېلىۋاتقان مەزگىلدە، شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى جايلىرىدا ئۇرۇق-تۇغقانلىرى لاگېرغا ئېلىپ كېتىلگەنلەرنىڭ ئەھۋالى تىك توك فىلىم ئارقىلىق ۋاسىتىلىك ئەكس ئەتتۈرۈلۈشكە باشلىدى. قىسقا ۋىدېئو كۆرۈنۈشلەردە مۇزىكا ۋە سۈرەتلەرنىڭ بىرىكمىسى ئارقىلىق غايىب بولغان لاگېر تۇتقۇنلىرىنىڭ سۈرەتلىرى كۆرسىتىلىدۇ. يەنە كېلىپ، بۇ ۋىدېئولاردىكى شەخسلەرنىڭ تاراملاپ ياش تۆككەن ھالدا غايىب بولغان يېقىنلىرىنى ئەسلىشى بۇ كىشىلەرنىڭ نامەلۇم جايلارغا ئېلىپ كېتىلگەنلىكىدىن بېشارەت بېرىپ، تېخىمۇ بىۋاسىتە ھالدا غايىبلار ھەققىدە مەلۇمات بەرمەكتە. 25-ئاۋغۇست ئاۋسترالىيەنىڭ مېلبورن شەھىرىدە خوڭكوڭغا مەدەت بېرىش نامايىشى ئۆتكۈزۈلۈپ، مېلبورندىكى تىبەت ۋە ئۇيغۇرلاردىن باشقا بىر قىسىم خىتاي دېموكراتچىلىرىمۇ قاتناشقان. تاراتقۇلاردا خوڭكوڭدىكى نامايىشچى بىر قىزنىڭ نامايىشچىلارغا خىتاب قىلىپ، «ئەگەر بىز مەغلۇپ بولساق، شىنجاڭدىكى جازا لاگېرىدىكىلەرنىڭ كۈنىگە قالىمىز» دېگەنلىكى كەڭ تارقالغان بولۇپ، ئۇ قىز نامايىش جەريانىدا ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى ھەققىدە توختىلىپ، «كۆپچىلىك ياخشىمۇسىلەر؟ مەن 90-يىللاردىن كېيىن تۇغۇلغان، ئۇچۇر تېخنىكا ساھەسىدە ئىشلەيدىغان بىر خوڭكوڭلۇقمەن. 30 يىللىق ھاياتىمدىن شۇنى ھېس قىلدىمكى، خوڭكوڭنىڭ دېموكراتىيىسى ئۈچۈن خىتاي كومپارتىيىسىنى ئاغدۇرمىساق بولمايدۇ. سىلەرنىڭ ھەرىكىتىڭلار خىتاي كومپارتىيىسىنىڭ زاۋاللىق دەرۋازىسىنى ئاچتى. بىز ئۆزىمىزنىڭ ھەققانىي ھەرىكىتىدىن ۋاز كەچسەك، شىنجاڭدىكى جازا لاگېرىدىكىلەرنىڭ كۈنىگە قالىمىز. شۇنداق دېيەلەيمەنكى، ئەگەر بىز مەغلۇپ بولساق، خوڭكوڭ شىنجاڭغا ئايلىنىدۇ. ئۇ چاغدا بىز جازا لاگېرلىرىدا ئۆلۈشكە مەجبۇر بولىمىز» دېگەن. خوڭكوڭدىكى نامايىشنىڭ تەسىرى بىلەن يېقىندىن بېرى بەزى شەھەرلەردە خوڭكوڭلۇقلار بىلەن خىتايلار ئوتتۇرىسىدا كىچىك دائىرىدە توقۇنۇش، خوڭكوڭلۇقلارنى قوللاش نامايىشى بولماقتا. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.